بولودونوز یاغار اولسون، سولاری‌نیز آخار اولسون، اوجاغینیز یانار اولسون، چیلله گئجه‌نیز مبارک اولسون. نه گؤزلدیر آنانین احسانی یلدا گئجه‌سی. ازدیره خانا صاحاب مهمانی یلدا گئجه‌سی. گتیره مجمعه‌نی، پشمک ایله شبچره‌نی، دوزه کیشمیش نوخودو، خورمانی یلدا گئجه‌سی. قارپیزی قاش-قاش ائدیب هر کسه بیر فال یئتیشه، نار وئره، انجیر ائله آلمانی یلدا گئجه‌سی. دویماق اولماز آنانین رهلی چاییندان او زامان، اود سماورده اولا چایدانی یلدا گئجه‌سی. گیردکان، ایشلی کؤکه، یاغلی پنیر ریحانینان، یئیه‌نه اولمالیدیر ات جانی یلدا گئجه‌سی. ایده‌نی، شاهدانانی، سوحانی دادلی نوغولو، میل ائلر کورسو باشیندا هامی یلدا گئجه‌سی. پخله‌نی، لبلبینی سالما نظردن کی دئییم، اولا هر درده یقین درمانی یلدا گئجه‌سی. خان ننه تاپماجانی نقل ائله‌یر اولادینا، جاوابی تئز تاپیلار آسانی یلدا گئجه‌سی. فال آچار ائو آغاسی هر کسه بیر نیتینن، حافظین تا اوخونا دیوانی یلدا گئجه‌سی. فال آچار ائو آغاسی هر کسه بیر نیتینن، حافظین تا اوخونا دیوانی یلدا گئجه‌سی.